وينه؟ دكتور. يلا تعالي، ما تصيحين okay؟ يلا يا حبيبي. ما بصيح. شاطرة. ان شاء الله تطلعين من دكتور كيف انت مستانسة تطلعين نفس الشيء okay؟ وانت ما بصيح. شاطرة انت، كفو عليك. تشوفيني لما بصيح. شاطرة. يلا ان شاء الله تطلعين وانت مستانسة بعد. علب. ايوه علب. يلا. الباب مقفول، لازم ندخل الرقم السري عشان نفتح الباب. ايش ده؟ هنا ما في استاذ، والخط الارضي مقطوع، كيف بنطلع الحين؟ بنحتاج مساعدة نانو. هلا نانو، ممكن تساعدنا نفتح الباب؟ اكيد. وفي سوسة الحين؟ الحين بياخذون سوق اسنانها. ايه. ونحن بعدين بتروح تبكي بطوط. بس لازم نشتري جاكيت جديد. ليش تضحكين؟ بخلص بالاخير واحد. ايوه تسوي زي نستوي نفس هلو كيبي ون سكريم. حبيبي سلامة. ايش عندك ابو تركي؟ لا لا لا. ما تخ- أنا أبغى لا شيخة، لا لا ما تدخلي، بس ياخذون صورة اسنان وخلاص. شوفي ونسيت. She's standing. She's brave. حلو. حلو سلامة. هي بتتكلم معايا عادي، كل حاجة عادي. افتحي. أسد كبير. وين الأسد؟ أكبر شيء. شاطر. هو يجيب لك هدايا حلوة؟ okay؟ اشتري لها حلويات وهدية. وهدية كبيرة. أيوة، بتاكلي بتاكل كبير. هذا ما تاكلينه، هذا بتاكلي ليه هذا؟ ما تاكل. لا تاكلينه، طعمه مو حلو. ما تاكلي له سلامة. قالوا لي طعمه مش حلو، ما هو طعمه مش حلو. أحسن هذا تلفون البلاستيك صح؟ اللي يفتح الحد. لا لا. عارف كل حاجة. شاطر حبيبي. ارجع ارجع. منصور شو يسوي منصور؟ ماما بابا بس حط رجلك كأنك هتحط رجليها هتمسكها، بس ايه بالراحة عشان تحس ان في اي عنف. يلا افتحي. واو شاطرة. افتحي كبير، افتحي كبير، افتحي كبير، افتحي كبير. خلاص لا لا ما يسوي شيء، ما يسوي شيء الحين. خلاص خلاص خلاص. خلصنا خلصنا. خلاص سلامة. خلص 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 الدكتور. دكتورة برافو عليك، برافو. قولي بسم الله، قولي بسم الله. لا دفيها شوية بابا، دفيها دفيها. خلاص يلا. يلا اتفرج على الكرتون، شوف الكرتون يلا. اتفرج على الكرتون بتاع شوفي شوفي. وين؟ منصور؟ وين منصور؟ شوفي منصور يلا. يلا هذا منصور، انتم مع بعض. يلا. يلا سير. شو هذا؟ يلا يلا شد تفاح، في تفاح؟ في تفاح. خلاص خلاص. يلا. لا لا بس يشيل ماي. سلامة بعدين بيعورك. لا خلي. سلامة. سلامة. دكتور عوروك؟ ليش كنت تصيحين حبيبي؟ ها؟ كان يعور؟ حبيبي انت قوية صح؟ الحين okay؟ الحين لازم تغسلين اسنانك عدل صح؟ حبيبي حبيبي ناخذ surprise الحين؟ شو تبين surprise؟ Unicorn. حاضر يا سلام، ناخذ لك unicorn. شوفيني احبك. I cannot in the mood. يلا بعد المستشفى جبناهم في المول. انزين خلاص يلا. يلا حبيبي. لا تقدرين تاكلين الحين؟ حلو شوكو كروسون بالعافية حبيبي. كلي من هاك ترى الدكتور قال لازم تاكلين اكل خفيف. شوي شوي كلي، كلي شوي شوي. هلا. أنا بس أبغى كروسون عادي. خلاص. عادي كروسون عادي خفيف بعد. لا ترى شوكة كروسون بعدين okay؟ يلا بالعافية سلامة. حلو؟ كلي من هني، كلي من هني، من هني هني. ايوه حبيبي. Okay حاضر الحين بعطيك. اشترينا هاي surprise حق شيخة والسلامة. الحين بنسوي bracelet. بنقصها بعدين. ايوه يبغى نقصها. نقص قص. ايوه خلاص الحين ما يعور اسنانك صح؟ إيه. اشوف سوي خلينا نشوف. حبيبي دخل الكاميرا. يلا خلاص نسكر الفيديو اليوم. اعطونا ال like.